بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، کچھ ساڑیاں سنو تے کچھ اپنیاں سناؤ۔ اگین موجود آں اساں اسے جگہ پر جتھے اک ہفتہ پہلے تساں کی لائے سے اساں۔ تے ماشاءاللہ اگے تھوڑا جیہا اساں ہور ورک کیتا ہے تے ہور خوبصورت اساں کی جگہ نظر آئی ہے، بہترین قسم نی۔ اج تساں کی اس ویڈیو وچ اساں اے وی ذکر کیتا سا کہ جیہڑے دوست ساڑے نال اچھنا چاہنے، جگہ تکنا چاہنے، ڈڈیال نے اندر اتنی خوبصورت جگہ ہے، او خود وی اچھن تے اساں کی وی نال آنن۔ اج موجود ہے ساڑے نال کچھ دوست، او آئے او نیچے چیک کرنے پئے پلیس، تے انہاں کی آندا آ۔ جگہ چیک کری رہے تے نال اساں تھوڑے جے اپر آئے آں، او جگہ چھوڑی نا، کیونکہ لاسٹ اساں ٹائم نہیں سا اتنا۔ ماشاءاللہ، اس کی آخنے تالاب، اے بنی گیا اتھے جھیل نما چیز۔ تے گرمیاں چ انشاءاللہ کدے آئے آں، نیکسٹ موقع ملیا، اتھے نہاساں وی، کیونکہ پانی بڑا ٹھنڈا ہے۔ تے باقی لک ایٹ دس، بہت ہی زیادہ خوبصورت جگہ ہے ڈڈیال نے اندر۔ میں آخنا ہے اک واری فیر سارے دوست اچھو، چیک کرو اس جگہ کی۔ اپر جوں جوں اپر جانا تے اتنی اتنی جگہ اساں کی خوبصورت نظر اچھنی جانی ہے۔ ڈڈیال آلیو لازمی اک چکر لایا ڈڈیال ٹی وی آلیاں نا طرفوں۔ تے اگر کوئی جگہ پسند نہ آئی تے فیر تساں جو ذمہ داری ٹھہراسو ڈڈیال ٹی وی قبول کرنے واسطے تیار۔ جزاک اللہ۔ راجہ ثاقب علی کیانی صاحب اس ٹائم ریسٹ کری رہے۔ تے ثاقب صاحب ہور آئے سے، نال ذیشان صاحب ہور، تے نال ہی اس نے ساڑے دوست، کیا ناں ہے جی انہاں نا؟ کیا؟ علی حسن صاحب جناب ساڑے نال آئے سے۔ آئے ہائے ہائے۔ جی ثاقب صاحب، کیسی لگی فیر تساں کی یہ جگہ؟ ماشاءاللہ جی، جگہ بہت پیاری ہے۔ اچھا، ذرا ہم ہی تو بولسو، آواز کونی، مائک کونی لگایا؟ آواز کونی جانی؟ ہاں ہاں۔ اچھا، میں جگہ بڑی پیاری ہے، لیکن یہ ہے کہ اس ٹائم اپر جان نہیں ہونا، ہمت کوئی نہیں ہے۔ ہمت جواب دئی گئی، اتنی خوبصورت جگہ سی۔ تے ماشاءاللہ جی بہترین۔ اے ساڑی پہلی کامیابی ہے کہ جناب اس جگہ پر پہلے ٹورسٹ ساڑے نال آئی گئے جناب ثاقب صاحب، اس نے صبح ذیشان صاحب اور تے تین دوست ہورے۔ تے انشاءاللہ اس پلیس کی اساں متعارف کروانا ڈڈیال نے اندر۔ ساریاں دوستاں اچھنا، پہلے وی اساں ذکر کری سے، جیہڑا اچھنا چاہنا ساڑے نال رابطہ کرے، خود وی اچھو تے اساں کی وی آنو نال۔ لہذا یہ جنے ساڑے نال آئے، انجوائے کری رہے جگہ، بہت ہی خوبصورت جگہ ہے ماشاءاللہ۔ ہاں جی ذیشان صاحب، کیسی لگی تساں کی فیر یہ جگہ جیہڑی تساں کی دسی ہے ڈڈیال نے اندر؟ بہت زبردست سی، بہت زبردست۔ اچھا۔ میں کدے وی یہ چیز جیہڑی ہے نا ادھر نہیں تکی، ڈڈیال جیہڑی ہے، بہت زبردست، مزہ آیا بڑا۔ علی حسن صاحب۔ جی الحمدللہ، اج جیہڑا نا بہت اچھا لگا ہے اتھا جناب جی ڈگار سائیڈ آ کے۔ تے جناب جی یہ کہ تھوڑی تھکاوٹ ہو گئی ہے، تے واہ واہ اترائیاں چڑھائیاں سن۔ پہلے چیک کیتی نے ڈڈیال نے اندر؟ نہ نہ نہ، یہ اج پہلی دفعہ ہی آئے ہیں اتھے، تے خاصا جیہڑا نا تھکاوٹ وی محسوس کر رہے ہیں۔ تے یہ ہے کہ بس۔ ظاہر ہے جی، فیر نظارے چیک کرنے مارے یہ چیزاں سہنیاں پینیاں نا۔ او، یہ لیز وی پکڑو نا۔ ثاقب صاحب۔ جی جناب۔ تساں تاں اگے مخاطب ہوئی رہے ہو۔ زبردست۔ اے لیز شیز کیونکہ فی الحال اساں ڈرنک نا مزہ گھنے آں۔ لاسٹ جیہڑی ویڈیو سی نا، اساں اس نے ذکر کیتا سا کہ نال چیزاں اپنے آنیاں ریفریشمنٹ جیہڑی، کیونکہ اتھے دور دور تک نہیں موجود۔ لہذا یہ چیز اساں اس کی پکنک پوائنٹ بنانا ہے۔ راشد صاحب۔ ہاں جی، درخت چیک کرو، ماشاءاللہ، اپنی خوبصورتی چ۔ اس طرح پتہ چلی رہیا جس طرح سپ ہے۔ پارٹ 2 ہے جی اس ویڈیو نا۔ یہ پلیس ہے جیہڑی سب سے زیادہ مشہور ہے، جیہڑی پسند کیتی جانی۔ خوبصورتی نے لحاظ نال بڑی ہی زبردست منفرد قسم وچ چیک کری سکنے ہو۔ ہائے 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 ہائے۔ توڑو توڑ پانی اچھنا ہے۔ سب یہ دسنا ہے، کیا ناں ہے یہ تو کوئی۔ ایک ہے مشروب، ایک کیڑا مشروب ہے؟ بوٹیاں پر۔ بوٹیاں پر جی۔ ہاں جی جناب راشد صاحب، لیز تے کہہ آخنے ہونے اس کی ڈیو وغیرہ کی نہیں ہے نال، کیونکہ راجے صاحب ہوراں کی ساڑے ذرا تھکاوٹ جی محسوس ہوئی جانی نا، انہاں واسطے سپیشل اہتمام کیتا گیا۔ تساں وی اچھنا تے نال یہ چیزاں نہیں آئیاں۔ بہت شکریہ عادل صاحب۔ تے بہترین قسم نا ماشاءاللہ سفر رہیا، دوسرا ساڑا سفر سا اتھے۔ تے انشاءاللہ تیسرا ہور کسے نال ہوسی ہے، جیڑا ساڑی خدمت کرسی تے جناب اساں حاضر اتھے اچھنے۔ جیڑا کالا بکرا کھلاسی۔ بکرا، بکرا۔ کیڑا بکرا جی؟ کالا بکرا، کالا۔ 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 نیکسٹ ٹائم اچھو تے اتھے کالا بکرا ضرور ہونا چاہیے۔ نیکسٹ ٹائم کوکنگ شوکنگ اتھے ہی ہوسی سارا کچھ۔ یہ چیزاں نہیں اچھنیاں۔ تے ویسے اتھے تکے کوئی بروٹے شروٹے پھرنے وی سن۔ بروٹے لوکاں نے۔ ساڑے مکنے نہیں ارمان، ماڑا بنسے کدوں مزمان، او مایا ڈڈیال۔